السلام عليكم مشاهدينا الكرام، كنتمنى تكونوا على خير وبخير. اليوم جينا فيديو جديد اللي غادي نشوفوا فيه لا ترانسكريبسيون فونيتيك دو سون اون، يعني وقتاش غادي نكتب لو ا نازال. دونك تبع معايا حتى التالي باش نفهموا، لان هاد لو اون تنظن انها سهله. لو ا نازال وقتاش غادي نكتبوها، غادي نعطيو لي كا وقتاش غادي نكتبوا لو ا نازال. نبداو quand on a le on avec AN, un mot qui s'écrit avec AN et qui se prononce bien sûr on. On a aussi quand on a avec AM, se prononce on. La même chose, EN, ça se prononce on. احنا غادي نعطيو des exemples هم اللي كيكون عندنا avec EM. ناخذ un exemple avec AN. Donc on a rond, on a banque, d'autres mots, on a dans ou bien dedans, etc. ملي غادي تشوف هادو غادي تفهموا اي كلمه واحده اخرى غادي تجيك ان شاء الله سهله. بالنسبه لي مو avec AM c'est-à-dire on، كنسمعوا الصوت on. ناخذ chambre, ناخذ lampe هي AM. ناخذ champignon ou bien champion. Avec EN ناخذ dentiste ou bien dent ou bien dentaire ou bien dentifrice, n'importe quel mot. On a aussi tendresse. ومنها غادي نديرو مراجعة حتى لي لوسون بيان لي سون كون ديجا فيو. وعندنا encore. سي بيان. شوفوا دابا avec EM décembre, novembre. Oui, on a temps. Un autre mot, tremblement. هنا غادي نشوفوا les deux cas avec EM et avec EN. ندوزو دابا نديرو la transcription phonétique de chaque mot. بالنسبة لغون نديرو R. هاد on كتقرا غون. la dernière lettre ne se prononce pas، ما غاديش نكتبوها، غادي نديرو لو A nasal. هادي راها غون. Le G, ça ne se prononce pas, donc on ne va pas écrire. بالنسبة banque, on dit banque, le B, le A nasal et le K. On ne dit pas banque, c'est banque. Dedans, voilà, on a le D, le E. Ça s'écrit de cette façon, de, le D et le son en. سهلة. ندوزو افيك ام. فاش كتكون عندنا ام شنو كنطقوها؟ ما كنقولوش شامبغ، كنقولو شامبغ شامبغ. Voilà, on va faire maintenant la transcription phonétique. Le AM, le son on, on كتبوه le A nasal, chambre. بالنسبة lampe ما كنقولوش lampe, c'est lampe. Voilà le L, le A nasal et le P. Champion, champ avec le A nasal. P, yon, شنو كنسمعوها فينا le son yod avec ON كتكتب بهذه الطريقة. هانت on ها فينا لا بوش كتجي شوية دايرة. Donc on, ça s'écrit de cette manière. غادي نخليوها حتى la prochaine vidéo Inch'Allah. Avec EN, le on, comme le mot qu'on a ici, dans, ti, st. L'autre mot, temps, le on, temps, temps. نخلي لكم هذه نتوما تجاوبوا عليها واش نديرو لو اي ouvert ou bien fermé وعلاش. Alors le A
ouvert علاش حقاش عندنا موراها جوج ديال لي كونسون prononcés. On a aussi encore, on dit pas un corps, on, le son encore. Voilà, on, le K, ou le O, غادي نديروها ouvert ou bien fermé. Ouvert, bien sûr, علاش حقاش عندنا le R qui se prononce. Encore. ندوزو avec EM. Décembre. هاد E غادي نديروها ouvert ou bien fermé. Fermé. علاش حقاش عندنا accent aigu. Des sons, le on, des sons. On a le mot ton. تكتب ton. شنو كتسمع ton. Le T plus on. ها هي T ها هي on. C'est clair. Tremblement. ها هي T. هنا ما عندناش tremblement. Non, c'est tron. Le on. Trombe. Le mon. Avec EN à la fin. تنظن بان لا ترانسكريبسيون ديال اون راها بسيطه غير واحد لا غومارك علاش هنا عندنا ام وكتنطق اون وهنا عندنا او ام وكتنطق اون. كاين في واحد ثلاثه ديال الحالات فوقتاش كتنطق هاد ان و او ان كنكتبوها ب او ام باردون. هنايا درت خصني ندير ام وهنا او ام. فوقتاش نكتبوهم فاش يكون عندنا قبلت هاد لو ام اما بي او بيان بي او بيان ام. لو كان ما كانوش عندنا هاد الحروف هادو هاد لي لتر غادي نكتبوهم افيك ان بويسك كيكونوا عندنا هاد لي لتر ولا برونونسياسيون ديالنا كتكون اون. Donc, on met avec AM et EM. Comme les exemples qu'on a déjà vus, c'est où avec AM, هادي avec champion. شوفوا شنو كاين مور M كاينة P. بالنسبة ل B نشوفوا un autre exemple. On a embarcation par exemple نزيدوها حتى إلا ما كانتش هنايا. ولا ها هي ترومبلومون عندنا او ام وعندنا بي. ها فينا عندنا بي. ها فينا عندنا او عندنا بي. دونك مازال ما عطيتش ان اكزومبل اللي غادي يكون فيه ام. وي عندنا لو فيرب emmener. emmener. Le on, transcription phonétique. Le on, me, ne. Et voilà. ومازال واحد جوج ديال الكلمات اللي كنديروا فيهم واحد الخطأ اللي هو شائع. نقدروا نقولوا تعلمنا وحنا صغار كنطقوه بواحد لا فاصون. انا غادي نكتبو خليه هنايا باش يكون كلشي واضح. فوالا عندنا هاد لو مو هذا وعندنا ان اوتر مو اللي هو هذا. حاول تنطقوا. اغلبيه كنا كنطقوه باون هو الطاووس او بيان باون نو ما كنقولوش باون كنقولوا بون فون. هذا خصكم تبقاو عاقلين عليه يعني يقدر يتحط ولا شي حاجه وكيتكتب دو سيت مانيير بون اي فون. سي كلير. نتمنى ان هذا الشيء يعني لا ريغل هي قبلتنا لي زيكزامبل. حاولوا تخدموا دوطخ اكزامبل يعني اي كلمه تكون غير كتقرا شي جورنال ولا في التليفون جاك ميساج وشفتي اون دير له غير مع دماغك لا ترانسكريبسيون. ندوزو نعطيو un exercice. D'accord, on va donner un exercice. Faites la transcription des mots suivants. On a fermentation,
On a un autre mot. On a antérieur. Alors, قبيلة قلنا embarcation نقولوا دابا embarquer le verbe. On perd. On a le mot ressemblance. مزيان. يلا وقفوا الفيديو فاش نسالي هاد الكتابة وصوبوه ومن بعد غادي ترجعوا ونصحوه كاملين. دونك نديرو التصحيح ديالو بالنسبة fermentation. Au fur et à mesure غادي نديرو un rappel des leçons qu'on a déjà vu. Fermentation. Alors هنايا واش غادي نديرو le A ouvert ou bien fermé. نديروها ouvert. علاش؟ حقاش عندنا جوج ديال لي كونسون برونونسي كي سو سويف. faire mon ها هي لو اون تا هاد لو ا غادي نديروها posterior ou bien antérieur. نديروها antérieur جايه في الوسط. دائما فاش كتكون لو ا في الوسط ديال الكلمه ديرها antérieur. fermentation ما كنقولوش تيون. fermentation يون لو اون في التالي. الدرس الجاي ان شاء الله. antérieur ها هي اون تي لو اي غادي نديروها فيرمي. علاش؟ حقاش عندنا اكسون اغو. انتر فوالا يو انتر يو لو او هذا لو او اوفير. علاش؟ حقاش كتسالي بكونسون برونونسي. مازال عندنا حتى هاد الدرس هذا ان شاء الله. امباركي غادي نديرو لو اون son on با في وسط الكلمة ا غ كي à la fin. Le son est. On perd on اللي كيهمنا الدرس اليوم. بي ر ر on perd ouvert le a ouvert. علاش؟ حقاش عندنا un accent grave. Ressemblance ressent le on ressent كنقولوش ressemble ressent b l'on et voilà l'exercice est terminé. نتمنى انكم تكونوا فهمتوا هاد لا ريغل هادي. مازال ان شاء الله غادي نشوفوا d'autres sons شويه بشويه حتى on va maîtriser bien sûr la transcription phonétique de tous les sons. يلا بالتوفيق ان شاء الله. ما تنساوش abonner. Bon courage à tout le monde et au revoir.